Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve pour une nouvelle recette. Comment faire 3 recettes avec une seule pâte. Donc, pour la pâte, il nous faudra une cuillère à soupe de sel, un quart de levure chimique, une cuillère à soupe de beurre coupé en petits morceaux, un œuf, une cuillère à soupe de sésame, une cuillère à soupe de grains de nègle et une cuillère à soupe de l'herbe de Provence. 2 cuillères à soupe de lait en poudre, 2 cuillères à soupe de sucre, un yaourt, 2 cuillères à soupe de l'huile d'olive. Et pour finir, 500 g de farine. Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. رمضان مبارك سعيد يدخل عليكم بالخير والبركه والتيسير. دونك اليوم ان شاء الله غنديروا واحد لاباط، واحد العجين اللي غنخرجوا منه 3 الانواع. اللي غنخرجوا منه الخبز العادي، غادي نديروا منه ان شاء الله المخمار اللي هو عادي ومعمر، وغادي نخرجوا منه دي بيتزا ان شاء الله الرحمن الرحيم. هذاك الشيء علاش شفتونا هاد لاباط ان شاء الله درنا فيها بزاف تاع الانواع باش تخرج لنا واحد لاباط اللي هي رطبه. دونك في المقادير ان شاء الله غادي نحتاجوا معلقه كبيره ديال الملحه، 4 معالق صغيره تاع الخميره لا لوفور شيميك، الخميره الكيميائيه. غنحتاجوا 2 معالق تاع الزبده، بيضه، معلقه كبيره تاع ليغ دو بروفونس، غنحتاجوا معلقه كبيره الحبه السوداء، معلقه كبيره تاع الزنجلان، 2 معالق ديال الحليب غبره، 2 معالق تاع السكر، هي واحد دانون، وغنحتاج 2 معالق تاع الزيت العود، والدقيق غادي نحتاجوا 500 غرام. Et l'eau, il nous faudra 100 g de l'eau. دونك والماء غادي نحتاجوا 100 غرام ديال الماء. نبداو على بركه الله. دونك في الاول ان شاء الله الرحمن الرحيم كاع السوائل غادي نبداو بها هي الاولى. دونك زيت العود نزيدو على سيدي الحليب غبره، نزيدو عليه السكر، نزيدو هذيك البيضه، نحركوهم مزيان. Une cuillère à soupe de levure boulangère. غنحتاجو معلقه ديال كبيره ديال الخميره، نزيدو عليهم دانون، دونك نشدو الخليط ديالنا نوجدوه نخلطوه مزيان. Donc là, on va mélanger correctement notre préparation. Quand on a fini de bien mélanger, دونك بعد ما كملنا ووجدنا الخليط السائل ديالنا، دابا غادي ندوزو للدقيق. دونك في الدقيق غادي نزيدو ان شاء الله هاد القوام، نزيدو المليحه، 4 معالق تاع الخميره الكيميائيه اللي كنقولوا لها حنا كتكون بحال محسن الخبز، هي راه كتعاون كتوقفوا. داكشي علاش انا كنديرها، راه بحال كوم لاميليورون محسن الخبز. دونك نخلطوا بيننا هاد الدقيق باش يتميلونجي لنا مزيان الملحه وهذوك لي غران حتى هما ينسجموا مع الدقيق ديالنا. donc là, on va mettre la farine dans notre robot. نبداو على بركة الله. درنا دقيق ونخلو الخليط ديالنا. La préparation qu'on a fait au début, on va la rajouter avec la farine. Et on la rajoute au fur et à mesure, pas tout d'un seul coup. دونك كما كتشوفوا الدقيق كيبقى لينا هنا في الجناب، كنعاونوه بواحد لاسباتول من حدا وراسنا. il faut faire attention. Donc là, on va s'aider d'une spatule pour aider la pâte à prendre la farine, mais il faut le faire avec un adulte. Si vous êtes avec un enfant, il faut le faire avec un adulte, parce que c'est très dangereux.
دونك كما شفت لاباط ديالي ما كانتش تجمعات دغيا، زدت واحد 20 غرام ديال الماء باش تجمع مزيان. Donc on a vu que notre pâte c'est pas bien rangé, donc on a rajouté exactement 20 grammes de l'eau. في هذا لو مومون فاش كتجمع لاباط هكا كنبدا نزيد الزبده ديالي شويه بشويه. Donc quand la pâte c'est bien rangée, on va rajouter tout à petit le beurre. Donc là, on l'a laissé exactement 4 minutes à première vitesse. Voilà. Maintenant, on va mettre deuxième vitesse pendant 8 minutes. Voilà. Donc درنا 4 ديال الدقائق في الفيتاس الاول. دابا باش نجمعوها مزيان غنديروا لها 8 ديال الدقائق السرعه الثانيه باذن الله، يعني زايده شويه. Donc là, notre pâte est prête. Petite astuce. Comment vous savez si votre pâte elle est prête? C'est quand il n'y a plus rien dans notre bol, il est tout nickel et propre. Le bord du bol. Là. Quand il est propre, هذا إلا كان نقي من هنا من الجناب ça veut dire راه العجين ديالكم ناجحه 100%، راه غادي مخيره. ما عرفتوش عاوتاني كندير واحد لا طومبيراتور. هنا اللي عنده ترمومتر في الدار كيعبر لاباط ديالو، الا كانت واصله 25 درجه، الا كانت واصله 25 درجه صافي دير راه مزيانه راه موجوده. نديروا لها واحد شويه تاع الدقيق، نخرجوا العجين ديالنا هكا نجمعوها. نديرو على شكل دائري، هاي موجوده الحمد لله. نديرو واحد شويه دقيق هنا باش نخليوها تخمر. Donc là, on va la laisser reposer. Donc là, on l'a filmé et on va la laisser reposer. صافي حنا دابا درناها في البول، فيلميناها، نخليوها واحد 30 دقيقة ومن بعد نخدموا بها ان شاء الله. دونك كما قلنا نخليوها 30 دقيقة ومن بعد نشرعوا في الخدمة ديالها ان شاء الله. مي حنا وجدنا واحد لاباط اللي هي ديجا موجودة، احنا غادي نبداو بها باش ما نعطلوكمش ان شاء الله الرحمن الرحيم. دونك هذه العجين اللي كان سبق لي الصباح صاوبتها وخليتها تخمر، ولكن هذا الكميه اللي درت تاع الدقيق درت 1 كيلو هنا، يعني الدوبل ديال اللي وريتكم انا. يعني اللي بغى يدير 1 كيلو هذيك المقادير اللي عطيتكم كدوبلوها وغتخرج لكم 1 كيلو. دونك حنا غادي نخدموا هاد الخدمه ان شاء الله. يلا قولوا لهم السلام. Donc là, on a cette pâte, elle a 1 kg de farine. Donc cette pâte, on l'avait préparée ce matin. Et l'autre pâte qu'on avait fait au début, c'est de 500 grammes, la moitié. Donc bismillah ala barakatillah. شويه ديال لا فارين ديغازيوها. نجيبوا الميزان. Donc là, on est en train de dégazer la pâte. Voilà. Donc là, on va couper notre pâte et chaque boule fera 100 grammes. Voilà. Donc حنا غنديرو 100 غرام في كل حبه. Voilà. كنعبروهم باش كيجيونا في الحجم كلشي قد قد سلمى، فهمتي؟ Attends, de هذا تبع دونك مزيانه هذه. Donc là, on a notre 4 pains qu'on a fait de 160 grammes. Puis ici, on a les 6 pizzas. Puis à côté, on a les 4 pains marocains. Voilà. Et là, on a les 3 pains marocains avec remplis avec ces garnitures-là. Voilà. Donc, كما قالت سلمى، من هاد العجين اللي درنا خرجنا 4 ديال الخبزات اللي غادي نطيبوهم في الفران. ها هما اجيو صوبتهم جوج الاخرين. هاد 6 غادي نخرجوهم منهم 6 ديال البيتزات. هادو غنديرهم 4 ديال المخيمرات يعني مخمار، وهاد 3 المخيمرات صغار مي معمرين بهاد لا غارنيتور، بهاد العماره هاد الحشوه. دونك
من بعد نشدوهم نكوروهم. فاصون هاد لو بان هاد الخبز درت فيه انا 160 غرام، وهادشي كامل الاخر 100 غرام، باش تكونوا شادين العبار مزيان، باش يجيوكم عبار واحد قياس واحد. نرشو شويه ديال الدقيق باش ما تلصقليناش العجينه. Donc là, on saupoudra un peu de farine. Notre plan de travail pour notre pâte ne colle pas. شوفوا الحمد لله احنا كملناهم صوبناهم، وشوفوا كيفاش كيجيو مع دوك مع الزنجلان والحبه السوداء ولاغ دو بروفونس. شوف كيجي زوين لا من ناحيه النظريه يعني فيزيولمون، وحتى من ناحيه ديال اللوغو والمنفعه الصحيه، يجي حاجه زوينه ان شاء الله، وغتشوفوا من بعد باذن الله. Donc regardez, avec les grains qu'on avait rajoutés au début, ça donne un bon goût et c'est très joli dans la décoration. Voilà. دونك دابا حنا كملناهم كاملين، رجعناهم دي بتيت بول يعني واحد كويرات صغار، نخليهم يتسارحوا واحد 5 تاع الدقائق، ومن بعد نبدا نشرح في العمل ديالي نصاوب فيهم الفاصوناج ان شاء الله. Donc là on va les laisser reposer pendant 5 minutes. Après 5 minutes on se retrouve. دونك بعد ما كورناهم ان شاء الله لابد ما نغطيهم. علاش؟ باش نعطيهم واحد شويه ديال السخونيه باش يطلعوا دغيا. ونورمالمون العدو تاع لاباط راه هو الهواء، يعني لاباط ما تبغيش الهواء، يعني كتجبر من بعد كتبدا مش تشقق، من احسن نغطيوه. Donc là on a mis un torchon parce que le pire ennemi de la pâte c'est l'air. Après 5 minutes de repos, donc là comme vous le voyez, on va la tremper dans la semoule fine, extra fine. Voilà. Et on va saupoudrer aussi notre plan de travail. Donc هادو اللي غنبداو بهم الاولين سي دي بيتزا. Oui. Donc là, comme il a dit mon papa, on va commencer par en premier les pizzas. من بعد 5 تاع الدقائق زينه بدينا غنبداو بستة البيتزات الاولين ان شاء الله. كنديرهم شويه هنا، شويه ديال لا سومول اكسترا فين، نحاولوا نرقوهم مزيان، صبروا معاهم شويه، نديرهم على شكل دائري. N'oubliez pas de saupoudrer votre pizza avec la semoule extra fine pour qu'elle ne colle pas. Voilà. نديرو على شكل دائرة كوم سا ونحطهم في الطاوة. يلا نكمل. نخرجوا لاباط ديالنا ندردروها هنا، علاش؟ باش ما تلصقش لينا في يدينا، وحتى في الدليك ما تعذبناش. Voilà. Voici nos pâtes qu'on a faites, les 6 pâtes. Donc là, on va s'occuper que de la pizza et pendant ce temps, on va laisser les autres pâtes à pousser. Voilà. Donc, كما قالت لاله سلمى، البيتزا ها هما حنا وجدناهم 6. يعني الانسان من الاحسن يصوب داكشي اللي غادي ياكل في داك النهار، كيكون زوين وبنين وكل شيء. حنا اوني با نومبغو، صوبنا على قدنا، درنا 6 تاع البيتزات، احنا غادي نوجدوهم دابا. Avant de commencer nos pizzas, on va vous présenter les ingrédients qui est le poulet avec les épinards, le champignon. Puis on a le saucisson, le fromage râpé, des pommes de terre coupées en rondelles qu'on a fait vaporer, de la mozzarella qu'on a coupée en rondelles et pour finir la crème fraîche. دونك في الحشوه ديالنا ان شاء الله غادي نحتاجو شويه تاع الدجاج لي سكالوب اللي كنقطعوهم صغير، وندي واحد المربعات صغيره كنديروا معاهم لي زيبينار، ونديروا معاهم شويه ديال الشامبينيون. انا ما كنديرش العطريه، كندير الملحه والاعشاب، يعني ليغ دو بروفونس وشويه ديال الزعتر وشويه ديال البصله كارمه والثومه كارمه حتى هي. دونك من بعد ونشدهم نشحروهم مزيان، وراكم عارفين تبارك الله. من بعد عندنا سواسيسون، عندنا الفرماج رابي، عندنا البطاطا اللي شدينا وقطعناها دي رونديل وبخرناها، الموزاريلا اللي قطعناها حتى هي على شكل دائري هكا،
وعندنا لا كريم فريش. اليوم ما غنديروش حنا، ما غنديروش لي طوماط مطيشه، لان البطاطا كتجي مع لا كريم فريش كتجي مخيره، وغتجربوها ان شاء الله وتقولوا لي. دونك نبداو على بركه الله. Donc là, on étale notre crème fraîche sur notre pizza. دونك من بعد ما درنا الكريم فريش، انا كنفضل نبدا بالسواسيسو هو الاول. علاش؟ باش يبقى ديما لتحت، يبقى لينا ديما فري. الا درناه هو الاخر بقى الفوق كيتحرق مع الفران. دونك لو ميو ديريكت نبداو به هو المرحله الثانيه. Donc là, on va mettre à bord nos saucissons pour qu'ils ne se brûlent pas. Voilà. من بعد نديرو لي بوم دو تير ديالنا على شكل دائري. Je vous conseille fortement cette recette, elle est très simple à réaliser et très gourmande. زوينه طاطا مع لا كريم فريش، تجي مدكشه رفيع الحمد لله من الوسط. Puis on rajoute notre mélange de poulet avec des épinards et des champignons qu'on va rajouter au milieu. Voilà, au milieu. هذه سلمى، هذه الروسيتا غورموند تشبع ليك اللي فطر بها تقونفلا صافي حبس تمتم. لا لا من بعد نديرو فرomage. Puis là on va rajouter le fromage par-dessus pour donner plus de goût et plus de peps à notre pizza. Voilà. C'est la petite touche finale. Donc là, on va rajouter aussi la mozzarella. Mozzarella, voilà. Allez, الفوق نحطو الفوق. الموزاريلا الا ما درتيهاش في البيتزا، البيتزا عمرها ما تجي زوينه، باسكو هي اللي كتعطي داك لوغو زوين. الفرماج رابي واخا هكا كيتحرك كينشف، سي بور سا كنزيدو من فوق منو هذا باش كتجي زوينه. Donc là, on va rajouter notre mozzarella parce que le fromage râpé, c'est quand même bon, mais il se brûle directement. Donc ça sèche, donc on va rajouter la mozzarella pour donner plus de goût. Voilà. Et là, دابا نخليوها واحد تقريبا انكار دور 20 مينوت، من بعد عاد ندخلوها الفران. Donc là, on va laisser 20 à 15 minutes de repos. Voilà. Puis on va la rentrer dans le four. Donc là, on va poursuivre nos recettes avec le pain. Voilà. دابا غنبداو بالخبز ديالنا اللي درنا فيه 160 غرام. Donc on l'étale correctement, puis on prend le rouleau et on l'étale. Avec le rouleau, il ne faut pas appuyer parce qu'on pourrait casser la pâte. نخليو ليبيسور واحد 1 سنتيمتر كمسا باش يخمر مزيان. تفق معايا سلمى؟ وي. فوالا. نزرعو نحطوها نخليهم يخمروا. Donc on poursuit avec la deuxième. فوالا. لا دوزيام تاهي كذلك مثال. نقرصو بيدينا واحد شويه ونعاودو نزيدو واحد. دونك حنا قبيله درنا ربعه ديال لي بول ديال 160 غرام، خرجنا منهم دو بان رونديل يعني جوج خبزات مدورين، وغيبقاو لينا جوج غنديرو منهم ميني باغيت. دونك فوالا بهذا الشكل هذا نعاودو نزيدوه هاك. كما كتشوف ونخليهم يخمروا. بقات لينا وحده حتى هي نفس الطريقه باش ما تلصقش لينا في يدينا.
نمرمدوها شويه ديال لاستومول اكسترا فين سميده رقيقه بزاف، ونديروا لها نفس العمليه، نشدوها نقرصوها واحد شويه، نبليوها من هاد الجهه، نشدو الجهه الثانيه. Donc là, on va la plier et on va prendre son opposé. فوالا عاوتاني نسدو لا سودير اللي درنا نسدوها. On refait la même chose. غادي نكرروا ليه. فوالا ومن بعد نسدوها مزيان صافي. خلينا الا غير هو سلمى ركزوا بلا تنوريو مزيان. دونك هاد لا سودير اللي كتشوفوا فيها اوبليغاتوار خاصها تكون لتحت الوسط هكا. هاد لا سودير هادي يعني فين سدينا فاش جمعناها قبيله بيدينا خاصها تكون لتحت هادي، سينو الا ما كانتش لتحت لما غتدخل الفران غتفرق عليكم من الجناب ومن الفوق. دونك انا في هاد الحاله خصني ندورها مزيان ونتيقن بانها راه عندي لتحت الوسط صافي، ومن بعد نديرو هاد الخمر. Donc là, on a nos deux pains et juste à côté, on a nos deux baguettes. Donc là, on va s'occuper de nos pains marocains. فوالا هادو نديرو 3 ديال المخمرات صغيورين. Ces pains marocains, ils peuvent vous servir pour le suhour ou dans la vie au quotidien, pour le goûter, pour tout ce que vous voulez. نقرصوهم واحد شويه بالمدلك باش يجيو ملسين من الفوق صافي، وبعد قادو لهم الشكل الدائري ديالهم باش يكون عندهم نفس العبار في الجناب صافي. نحط مع خوتو. Là, il nous reste nos pains marocains qu'on va garnir avec la préparation du poulet avec les épinards champignons, avec les pommes de terre et le saucisson. فوالا دونك نشدو لاباط ديالنا كما العاده نقلبوها لا سودير تكون الفوق. Donc là, on l'a trempé dans la farine extra fine. نركز على لي كوتي هما اللي سمعتي سلمى؟ Oui. نخلي الوسط شويه غونفلي، ركز شويه على الجنيبات. سمعتي لالا سلمى؟ ركز شويه على الجنيبات ديالنا صافي. من بعد نجيب لا غارنيتور. هاد الجهه كنخليوها، علاش كنخليوها هاد الجهه عامره؟ حيت انا دابا غنعمرها غنحط العماره ديالي هنا، دونك من بعد انا غادي نعاود نقرص هذيك العماره بيدي. الا هادي فتا درت لها الرولو ولات فين بحال هاد الجناب، لما غنعمرها ونقرصها غتشرق. سي بور سا حنا كنخليوها هاد الجهه شويه عامره بالعجينه باش لما نعمرها بلا غارنيتور ونقرصها كتجي هي هذيك ما تشرق ما والو باذن الله. الفرماج نديرو عليه واحد شويه ديال البطاطا. Donc là, on va rajouter notre préparation qu'on a mis pour les pizzas. Voilà. Et je précise, il faut mettre tout au milieu, pas sur les côtés, parce que les côtés vont nous servir à la fermeture de la fin. فواحد شويه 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 ومن بعد داكشي غادي يكون. Et là, on rajoute par-dessus le saucisson. فوالا نشدو هاد الكوتي، عندنا 4 ديال الرؤوس، دونك نشدو هاد لي دو كوتي هادو نلاقيوهم بشويه علينا في خاطرنا. Donc on prend les deux côtés et on les superpose. بحال هكا نسدوها مزيان، نشدو الجهه الاخرى تاني نسدوها مزيان، ومن بعد غادي نجمعو نجمعو حتى نرجعوها على واحد الكويره صغيره. نخليوها ترتاح من بعد عاد نقرصوها. يلا نبداو بهاد الجنيبات هما الاولين هكا. فوالا صافي من بعد نشدو الطيبه.
ومن بعد نبداو نجمعو فيها بإذن الله. تبدا تدشن هنا فوالا، ومن بعد عاد نبدا نطلع. نحاول نصيرها بصبيعات الصغار، نجمع نقرصها نخليها ترتاح. دونك بعد ما كملناهم في العمارة نرجعوهم ونقرصوهم. Donc là, on a fini de les remplir. Donc là, on a saupoudré notre plan de travail avec de la farine extra fine. Puis on va l'aplatir un tout petit peu pour que la pâte, on ne l'écrase pas. من بعد نرجعوا على شويه ديال لاصومول ونمشيو مع بشويه بشويه حتى نقرصوها مزيان باش ما تشركش لينا لاباط. صافي، ها هي ما شاء الله بارك عليها. ندير ديليكاتمون شويه دوسمون حتى نحس في لاباط لصقات في لي زانغريديون دوك اللي درنا لداخل هذيك لا غارنيتور. Voilà. Donc voilà la pâte qu'on avait fait en premier, comme vous avez vu dans la vidéo. Voilà. Donc elle a gonflé, machallah. Et là on va la dégazer. Voilà. Comme vous voyez, nos petits grains, ils sont très beaux, machallah. نحيدو لاباط هنا. On va la couper en deux. Avec cette pâte, on va la couper en deux et on va faire deux sortes de pain. Le pain en fleurs et un pain corne. Voilà. Donc هاد لاباط اللي درنا قبيله غنخرجوا منها جوج الانواع تاع الخبز، جوج خبيزات ندير منها جوج خبيزات، يعني غنقطع على جوج. هادي غندير منها واحد لا فورم ديال فلور، وهادي غندير منها واحد لا فورم ديال لا اون كور. دونك نكوروهم واحد شويه. Donc là on va les bouler. فوالا، نخليهم يتسرحوا واحد 5 ولا 6 دقائق بحال هكاك. لا ميم شوز الاخرى تا هي. Et donc là on va les laisser reposer pendant 5 à 7 minutes. فوالا، نخليهم يتسرحوا واحد شويه. Donc là on a laissé 10 minutes de repos. Donc là on va les dégazer. Voilà. دونك بعد 10 دقائق تاع الراحه غادي غنديروها في اللوغ ان شاء الله. Donc on va commencer avec le pain en fleurs. فوالا كما كتشوفوا. من بعد سرحناه بحال هكا مزيان. دائما راقبوا لا سودور. ها هي عندي انا لا سودور ديالي، ها هي باش ما تفرقعش ليا. ها هي كما كتشوفوا غنديرها لتحت. قربي لها سن معنا، زوم هنا. ها كتشوفوا هاد الطري صغير، هذا هنا هي السده اللي سديت فيها انا. هاد السده هي اللي خصها تكون عندي لتحت الوسط باش لما ندخلها للفران، فهمت، طيب بلا ما تفرقع لي من الجناب.
كنبقى غادي كندور. فوالا هادي لا فلوغ تخمر. Donc là, on va faire la couronne avec la deuxième pâte. يلا Exactement une couronne. يلا. On fait pareil que la première, on va la dégazer. فوالا دونك هادي الثانية غنديرو لها حنا لا كورون، يعني بحال التاج. نديكازيوها مزيان نفس الطريقة. مرة نجبدوها نقادو لها الجنيبات ديالها، ومرة نسرحو وما نساوش ندهنو من التحت، نعاودو نسدو وكنجبدو اون ميم طون، نعاود نسد مزيان. ودابا كنسودي، هذه هي لاسوديور اللي كنهضر عليها. دابا هنا كنسوديها، هاي هنا شوف محلوله وانا غنبدا نسد فيها. هنا كنسميها لاسوديور، ولا كاين اللي كيقولها لاكلي. هنا دابا سديت، هذه هي اللي كنهضر لكم عليها. ديما خصها تكون تحت، ما خصهاش مثلا لما طيب الفران تكون في الجنب ولا الفوق، سينو يتفرق عليكم الخبز. ديما خصها تكون تحت بحال هكا. دابا نبدا نجمع فيها. يلا من بعد ما سرحناها مزيان وتيقنا بان لاكلي كاينه لتحت، نرجعوها لبلاصتها مزيان. من بعد ما علينا الا ندوروها بحال هكا. دونك هنا كنسدوها مزيان. نتيقن بانها تكولات مزيان. ومن بعد نقادها مزيان. Voici notre couronne. Là, notre couronne n'est pas encore finie parce qu'on va lui rajouter. Donc là, notre couronne n'est pas exactement finie. On va lui rajouter quelques rayures. Non, lamage. Le petit lamage. من بعد ان شاء الله لا dorure aussi. Puis la dorure. Vu que là, il nous reste de la place, on a rajouté nos 2 baguettes et nos 2 petits pains. Voilà. Et voilà nos différents pains. دابا نديرو لهم واحد شويه ديال فاش نخليهم يخمروا، ومن بعد نديرو لهم لا دوغور وواحد لاماج وندخلهم الفران باذن الله سبحانه وتعالى. Avant de rentrer nos pizzas au four, on va mettre de l'herbe de Provence sèche et du persil sèche, et on va mettre par-dessus de l'huile d'olive. Voilà. Donc là, en premier, on avait mis le persil. Maintenant, on va rajouter l'herbe de Provence. دونك قبل ما ندخلهم الفران درنا عليهم شويه ديال القزبور والبصله اللي هو كارم، ومن بعد شويه ديال لاغ دو بروفونس باش كيعطي واحد الريحه زوينه كتشاي، يعطيك لونفي باش تاكل هادشي باذن الله. شويه الزيت على القناه. فوالا هاد الجنيبات باش يجي داكشي الرويحه ما شاء الله بنين صافي. من بعد ندخلهم الفران على 200 درجه. الفران على 200 درجه الفوق و 20 دقيقه وحنا نديرو هنا او ميليو صافي. Donc là, on a réchauffé notre crêpière à 4. فوالا نحطو المخمار هو الاول نبداو به. Donc là, on est en train de commencer avec les pains marocains non remplis. فوالا ها هما. فوالا فوالا مرة واحدة نقلبوها نقلبوها. فوالا. Donc ça, c'est nos pains marocains. Et en arabe, on dit le mahmer. سير الله يرضي عليك ودي سلمى. رطب ما شاء الله رطب.
هاد لا كريبيير والله الا رحمه هاد لا كريبيير طيب فيها كلشي المسمن المخمر كلشي الحمد لله. كاين شي حاجه كتحقرها سبحان الله العظيم تصدق هي المخيره في الدار كاع. هانشي فاش كيكون سلمى الفم موين كيطيب مخير ما يتحرق ما والو. Après ça, vous pouvez les remplir avec ce que vous voulez, du Nutella, du miel, c'est ce que vous voulez. C'est à votre choix. اليوم درنا الحشوه اليوم بالدجاج. Oui, nous par exemple, on a fait des pains normaux, des pains marocains non remplis, et on a fait des pains marocains remplis avec des champignons, du poulet, Voilà. des épinards. مره نحركو نشوفوا البيتزا ديالنا واش طابت. انت سلام ديما البيتزا ما نشوفش الفوق نشوف لتحت باسكو هادشي اللي الفوق راه طايب. نقلب لاباط ديالي واش محمره من التحت شتيها دابا هنا محمره مباركه عليها. Donc là, comment vous savez si votre pizza est prête? Vous ne méfiez pas en haut parce qu'on sait que le haut il est déjà cuit. Il faut regarder en bas. C'est la pâte elle est cuite. Donc là, nos pizzas sont prêtes. مزيانه الاخرين حتى هما صافي كلشي مخير صافي. Donc là, nos pains marocains non remplis sont prêts. كاع طايبين الحمد لله هما كاع طابو دونك بارك عليهم باش يبقاو رطبين. ها نشوف يسمى شوف ما شاء الله شوفي 70 شوف ما شاء الله. دونك نحيدهم. Si vous voulez la recette de ces pains marocains, normalement on l'avait fait en vidéo. Allez la checker. Il faut juste beurrer la pâte, comme vous le voyez, avec cuisine pratique ou soit avec de l'huile. Voilà, ça dépend ce que vous avez chez vous. Comme ça. Hop là. ومن بعد نعاود ندير لها لو بور من الجهه الاخرى. Donc là on est en train de cuire nos pains marocains remplis. اللي ما عندوش الزبده يدير لها الزيت ماشي مشكل. Donc là nos pizzas sont cuites. Bien doré. ما شاء الله تبارك الله. هوب لا. ها انتم البيتزا ما شاء الله تبارك الله هاي طيبه. قرب يا سلمى قرب. شايف كي جات تبارك الله ما شاء الله. يلا دابا نحيدو هادو ندخلو الخبز ان شاء الله دابا ياك. Donc là on va faire cuire nos pains. يلا. Donc là on va faire la dorure à nos pains. Voilà. Avec de l'œuf, hein, exact. Là on va rajouter nos grains. Donc là on a retourné notre pain marocain rempli. Donc là on rajoute nos graines pour les pains. Et après on va faire de lamage. Puis on va faire le lamage. Donc là, comme vous le voyez, on fait le lamage. Voilà. Et on va le mettre au four. Donc ça, c'est nos pains marocains non remplis, comme vous le voyez. Et ça, c'est nos pains marocains remplis, comme vous le voyez. Donc là, on va continuer. Donc là, on rajoute du beurre. On en met sur la pâte. Vous pouvez mettre aussi de l'huile. اللي كاين المهم اي حاجه غتعطيه واحد اللون مزيان. نهزو على خاطرنا. Voilà. Donc là, on va la retourner. نشوفوها بعدا. Donc c'est bon. Voilà. Et n'hésitez pas de temps en temps de l'aplatir, mais doucement et délicatement avec la spatule. انا علاش كندير لها الزبده؟ Ça ne colle pas? لا كندير لها الزبده باش كتعطي واحد لوغو زوين. الزيت كيجي كيقلب في الراس. حتى الريحه ديالو ما كتجي زوينه. هاد الزبده كتعطي تا اونفي دو مونجي.
Donc là, avec notre crêpière, on peut mettre aussi 4 pains marocains, tout ce que vous voulez. Cette crêpière est magnifique et géniale. Vous pouvez faire ce que vous voulez avec. الحمد لله. كما شفتوا انتم تقدروا ديروا كاع ميم 4 الخبيزات مويان. انتم شفتوا في الاول طيبنا فيهم المخيمرات ناشفين، وحنا طيبنا هذوك المخيمرات اللي هما معمرين بالحشوه، درنا لهم شويه ديال الزبده، ها هي كشتوها كطيب فيها. الحمد لله. هذه مازال. يلا سلمى نشوفوا الخبز هذا. هو طاب الحمد لله. كما شفتوا ميني باغيت. ها الخبيزه كي خرجات ما شاء الله. ها انتم محمره من التحت ومن الفوق. كذلك هو مثال خبزانه تاو من التحت. خبيزه الاخرى ما شاء الله تبارك الله. قربي لهم الله ماجا سلمى. درنا هنا شويه ديال السيزام، شويه ديال الجنجنان، شويه ديال الحبه السوداء نص نص باش الانسان لما ياكلها تجيهم بنينه. يلا سلمى فيلمي هادو هما درنا لهم لا دوغور حتى هما. لا كورون حتى هي. N'hésitez pas à mettre beaucoup de dorure pour que notre pain soit bien doré. Il faut être bien généreux avec l'œuf. Il faut en mettre un peu tout partout. جبتي لي لالا سلمى؟ Oui, elle est à côté de toi. لي غران جبتيهم؟ Là, on va rajouter le حبات سوداء. هي هذيك هذه ننسى. راك عليها. ودابا هذه غتبقى هكا وهذه غنلاميوها. Voilà, là, notre couronne, on va la lamer. Et bon. Et là, on va la mettre au four pendant combien de minutes? Entre 20 minutes حتى 20 دقيقة حتى 30 دقيقة. Entre de 15 à 20 minutes. Non, من 20 حتى 30. Ah, excusez-moi. عرفتي علاش؟ لا. باسكو هذه هازه بوكو دو بات. كنت لو بوا باغ اكزومبل لو بوا اونتر 100 et 160 كنديروها 15 minutes 20 minutes. مي هذه راه فيها تقريبا واحد 400 غرام. Voici nos recettes qu'on a fait avec 1,5 kg de farine. Donc on a des batsbot nature, des petits pains et 2 baguettes. 2 baguettes, oui. Des pains marocains remplis avec du poulet, des champignons et des épinards. Voilà, des saucissons aussi. Et oui, et des saucissons. Et juste à côté, on a des pizzas avec du poulet, des saucissons, de la mozzarella, du fromage râpé. Voilà. Et juste en bas, on a nos pains en fleurs et nos pains aux couronnes. Donc, voilà. Donc si vous avez aimé, mes loulous, cette vidéo, n'oubliez pas de liker, commenter, partager et de vous abonner, ça nous fait toujours plaisir. دونك كما قلت لكم سلمى اليوم رمضان راحنا فرحانين، ما كان ما يدار، دخلنا زعمنا على 1 كيلو ونص تاع دقيق. قلنا اش نديرو خرجنا منه المخيمرات الصغيورين ها هما كما كتشوفوا، درنا منه الخبز العادي ها هو، خرجنا منه خبيزه مدوره، خرجوا منه هاد الميني باغيت ها هما ما شاء الله تبارك الله، ودرنا المخمار معمر من الداخل اللي دهناه بشويه تاع الزبده وطيبناه في المقله تاع لا كريبيير بحال المخمار الاخر. ومن بعد درنا هاد البيتزات اللي هما بالبطاطا وبالكريم فريش والموزاريلا ولي زيبينار والبولي. من بعد بقات لينا واحد نص كيلو تاع لاباط، خرجنا منه هاد لا فلور، درنا منه هاد لا فلور ودرنا منه هاد الكورون هاد التاج هذا. دونك ما شاء الله تبارك الله، جربوا هاد الشيء ان شاء الله في ديوركم، ونسال الله سبحانه وتعالى نكونوا عند حسن الظن ديالكم. والى اللقاء والى فيديو اخر ان شاء الله. بارك الله فيكم واستودعكم الله.